السلام مرحبا بكم. اليوم إن شاء الله باش نخدمو un exercice de réversibilité et étude de fonction. Donc عطاني un courbe représentatif d'une fonction f, donc C, donc sur un repère autonomé le O et J. Donc عطاني les deux droites donc d'équation d' prime d'équation y égale à 2. Autre droite D, c'est y égale à x plus 4. Donc, il y a la courbe représentative des tangentes. D'accord? Donc, à question, elle est déterminée en utilisant le graphe, la limite lorsque x tend vers moins l'infini de f de x. Mais, je n'ai pas la limite lorsque x tend vers moins l'infini. Les x, oui, mais je fais moins l'infini. كيف نوما les valeurs نتاعها les images وين قاعدين يقربوا لفيه شنو cette droite là donc شنو الفالور نتاعها 2 d'accord donc il n'atteint pas يقربوا لها كاو خاطر la fonction n'atteint pas cette valeur là d'accord donc la limite premièrement donc la limite lorsque x tend vers moins l'infini de f de x a pour valeur 2 b. Maintenant, la limite lorsque x tend vers plus l'infini. Les x qui tend vers plus l'infini. D'accord? Vous voyez la courbe représentative. Donc les images où une machine, en croissance, dans machine tend vers quoi? Tend vers plus l'infini. D'accord? Donc la limite lorsque x tend vers plus l'infini de f dx, c'est combien? C'est plus l'infini. P. D'accord? Mais dans la limite suivante, la limite lorsque x tend vers plus l'infini, de quoi? De f de x moins x. Et في الحالة هذه احنا par exemple تو لهنا عندنا جوست لا كورب ما عندناش l'expression de f. باهي نجمو قبل عندناش يكون انفورماسيون على اف دي اكس موان اكس ما عنديش الدروات y ايكال اكس مش مصوره ما عنديش حتى كونيسونس بوزيسيون حاجه باهي كي نعاود انا لي ليميت لوغسك اكس تون فيغ بلوس لانفيني دو اف دي اكس سي كوا سي بلوس لانفيني وبدي نتاع اكس سي بلوس لانفيني مضروبه في المون تولي موان لانفيني بلوس لانفيني موان لانفيني فورما ديتيرمين دونك ما نجمش نلقاه باهي يلزمني نشوف حاجه شنو هي لا دروات y ما عطاهاليش y ايكال x بلس 3 تمثل بالنسبه للكورب c'est une asymptote oblique au voisinage de quoi de plus l'infini d'accord donc شنو معناها نقولوا له انا خلينا نخدمو ابار ما يسالش la limite lorsque x tend vers plus l'infini de f de x moins y c'est-à-dire moins x plus 4. D'accord? اللي هي la limite lorsque x tend vers plus l'infini ميساش غنحلوها de f de x moins x moins 4. D'accord? Donc c'est quoi? C'est 0. نقولوا donc la d delta je m'excuse d l'équation y égale à x plus 4 est une asymptote oblique à C de f au voisinage de quoi? De plus l'infini. B يقول قايل علاش نستعملو فيها باش نسحقوها في سيت ليميت لا ب تابوني كيفاش نخدموها دونك اول حاجه عملنا هذه دونك سي بون هذه الثانيه تو الثالثه ليش نخدموها دونك لا ليميت لوrsque x tend vers plus l'infini de quoi لا عطاني f de x moins x je نحاول نظهر cette expression là في الليميت donc c'est la limite lorsque x tend vers plus l'infini de quoi de f de x moins x b c'est quoi هي كيفني f de x moins x moins 4 قداش الفالور تاعها 0 دونك نحي moins 4 ونزيد بلس 4 دونك كي نعمل سامبليفيكاسيون نزيد شي حاجه زدت حاجه نقصتها ما تغير حتى شيء باهي هذه قداش الليميت نتاعها 0 وهذه في البلوس لانفيني كونستون سي 4 donc ça fait 0 plus 4 donc finalement قداش cette limite c'est 4 d'accord هذه astuce باش تعلموا لو كالكول نتاعكم باهي نتعداو تو notre limite suivante donc تو عطاني la limite lorsque x tend vers moins l'infini de quoi
de 1 sur f de x moins 2. B. Donc, n, نعرف la limite lorsque x tend vers moins l'infini de c'est quoi qui نعوض لهنا en moins l'infini قداش limite c'est 2 donc ça fait 1 2 moins 2 d'accord donc 1 sur 0 ب يلزمني نعرف c'est un 0 plus ولا كيفاش c'est un 0 moins ب واش نفسر لكم كيفاش نعرف c'est un 0 plus ولا c'est un 0 moins ب donc انا لهنا خلينا نخدمها cette limite là lorsque x envers moins l'infini تو بعد في نصور لكم نزيد نظهر لكم l'exercice pour bien réviser donc je m'excuse je m'excuse c'est la limite lorsque x tend vers moins l'infini de quoi d'abonner de 1 اللي مش فاهم كيفاش يطلع 0 plus ولا 0 moins باهي دونك عطاني الليميت هذه à calculer باهي انا اش نعرف تو نحسب لي ليميت donc ça fait 1 sur les limites في البلس في الموان l'infini de f de x في الجراف اش قالت لي c'est 2 donc ça fait 2 l'autre la constante c'est 2 d'accord donc ça fait 1 sur 2 moins 2 donc ça fait 1 sur 0 donc هنا يلزمني نعرف c'est un 0 plus ولا 0 moins donc finalement je نلقى plus ou moins l'infini باهي كيفاش نعرف انا c'est un 0 plus ولا 0 moins باهي à partir c'est un 0 plus ou 0 moins d'après le signe de cette différence là le signe de cette différence f de x moins 2 d'accord donc le signe de cette le signe de cette différence le signe de ce 0 كيفاش نعرفها يلزمني نعرف f de x فوق la droite ولا تحت droite fonction كيف اني تحت droite d'accord علاش يتسمى سي ان معناها نقولوا 0 بلس ولا 0 موان في الحاله هذه يتسمى 0 موان معناها لي فالور دو اف معناها قاعدين يقربوا ل 2 d'accord mais n'atteint pas cette valeur là d'accord donc cette différence là c'est un 0 et moins d'accord باهي خلينا نفصلكم قلنا شنو نشوفوا c'est un 0 plus ولا 0 moins قلنا c'est un 0 باهي كيفاش نعرف le signe de f de x moins 2 c'est un c'est un 0 plus ou 0 moins نشوف f de x moins 2 la position relative de f de x et la droite 2 donc كما نلاحظ les valeurs de f كلهم كيف انهم اصغر يقربوا ل 2 كلهم اصغر من 2 donc c'est un 0 moins كان جات الكورب فوق cette droite donc تولي وقتها c'est un 0 et plus d'accord donc c'est un 0 moins, donc finalement la limite moins l'infini. Mais, donc on est à la limite suivante, la limite puis deuxièmement, donc deuxièmement, attendez la limite lorsque x tend vers moins 1, moins de f de x moins 1 sur x plus 1. B, donc le nombre dérivé de moins 1 qui fait nous à gauche f prime moins 1 f prime moins 1 à gauche le nombre dérivé de moins 1 à gauche mais هنكتبوها بشوية نحللها لكم donc attendez la limite lorsque x tend vers moins 1 moins de quoi de f de x moins quoi d'abord moins 1 sur x plus 1 ديما la forme دي نخمم في النومبر ديريفي باهي كيفاش نظهرها هو لو نومبر ديريفي دونك اف دي اكس باهي الان شكون دونك انا شوي نخدم في الموانزان باهي نمشي للموانزان وين الموانزان الان شكون سي لو اف دو موانزان داكوغ لو بوان دو كوردوني موانزان 1 appartient للكور دونك celui là c'est f de 1 donc انا اش نعرف الفورمول نتاع limite نتاع nombre dérivé c'est f de x moins f les limites lorsque x tend vers x0 واش نكتبها لكم هنا تابعوني la limite lorsque x tend vers x0 de f de x moins f de x0 c'est quoi c'est x sur x moins x0 c'est quoi c'est f prime de x0 وتو دي بوان كان موان نحطوها gauche كان بلس نحطوها à droite d'accord donc c'est x moins 1 donc
c'est la même formule. Donc احنا وين نخدمو تو شنو هو البوان نتاعي x0 c'est f' de moins 1 on est où à gauche c'est à gauche باهي نمشيو تو graphiquement c'est باش نطلعو f' de gauche de moins 1 كيفني graphiquement باهي نمشيو على اليسار البوان de coordonnées moins 1 دونك عنده une demi tangente كيفاش نقراوها تابعوني كيفاش نقراوها باهي نمشي نعمل ان با تو هي لا بونت كيفني سي دروات لا تابعوني الدروات لا كيفني البونت بتاعها ستون البونت بتاعها بوزيتيف علاش معناها y ايكال اكس بلس بي هي سي دروات لا باهي دونك فونكسيون دي كيفني فونكسيون عارفين كيفني كرواسون دونك ليف بريمي شكون هي انا اش نعرف تابعوني باش نخليها هذه قدامي تابعوني واش نعمل لكم انتي رابيل باش انتم تزيدوا تفهموني باهي التونجونت نامبورت كال بوان باغ اكزومبل التونجونت نتاعي في الاكس زيرو باهي اون اكس زيرو باهي سي كوا y ايكال اف بريم دو اكس زيرو اكس موان اكس زيرو بلس اف دو اكس زيرو هادي نامبورت كال تونجونت في ان بوان خاطي تونجونت اوريزونتال داكوغ ولكن تلقى اسامبتوت فيرتيكال هذيك نو با ديفيني تو نحكيو على تونجونت مي لا هكا نامبورت كال سونس المهم ماهيش اوريزونتال خاطر اف بريم تولي زيرو باهي دونك البونت نتاعي هي شنو الدروات هي لا فورم نتاعها اكس بلس بي كاين الا بوزيتيف معناها الاف بريم كاين الاف بريم دو اكس زيرو في الحاله نتاعي بوزيتيف الدروات نتاعي كيفاش تكون معناها تكون كرواسونت داكور السونس نتاعها كيما هكا داكور تكون هكا y جو مكسكوز اكس بلس بي تكون هكا لا فورم نتاعها هكا هكا ما تعداش باغ لوجي داكوغ باهي كان جيت البونت نتاعي نيجاتيف معناها لو ا نيجاتيف شنو معناها الاف بريم دو اكس زيرو سي نيجاتيف دونك ريبير كيفني الدروات نتاعي تكون هكا فونكسيون دي كروسونت داكوغ اكسيتيرا باهي دونك انا في الحاله نتاعي اش عندي تو عندي اف بريم دو اون غوش اون موان 1 باهي دونك كيفاش نعمل لا ليكتور جرافيك دونك نمشي لهنا unité ونهبط هكا دونك كومبيان هبط دونك مشيت ان كارو unité هبط كومبيان عملت الانترسكسيون مع التونجونت دونك ان كارو دو كارو دونك هذه الفالور نتاعي دو باهي واش قلت انا البونت نتاعي لاف بريم كيفاش باش تكون في الحاله نتاعي كيفني الفونكسيون نتاعي هذه البونت نتاعها بوزيتيف دونك سيت فالور لا على 2 d'accord donc هي 2 هي لاف بريم دو غوش دو موان 1 d'accord نعاود لكم اللي ما فهمش دونك نرجعو لي جرافيك باهي نساو اللي قلناه تو باغ اكزومبل انا عندي ان بوان في كوردوني 1 ابرتها الكل باهي دونك باش نعمل اول حاجه ليكتور جرافيك للاف بريم دونك نمشي يونيتي ونهبط من لو سو بوان لا بعد اليونيتي نهبط معناها حتى نوصل نعمل انترسكسيون مع التونجون دونك سيت فالور لا هي الاف بريم باهي اما سا ديبون دونك تنجم تكون هذه ولا تكون لوبوزي كيفاش نعرفها دونك انا نعرف بالست دروات لا اللي هي التونجون ليكواسيون نتاعها معناها يونيفرسيل الفورم نتاعها دونك معناها مونديال y ايكال اف بريم دو اكس زيرو اكس موان اكس زيرو بلس اف دو اكس زيرو دونك فونكسيون افي سو لا فورم اكس بلس بي كي تبدا هكا معناها السونس نتاعها فونكسيون كروسونت وقتاش تكون كروسونت دروات لا البونت نتاعها بوزيتيف اللي هي الا هي اللي هي بجودها اف بريم دو اكس زيرو داكوغ دونك تكون بوزيتيف دونك تكون بوزيتيف دونك انا قداش باش ناخذ في الحاله نتاعي هذه في الحاله هذه نتاعي نتاعي كيفني بوزيتيف دونك الفالور اللي هبطتها اللي عملت انترسكسيون اللي هي دو كارو هي شكون هي اللي هي اف بريم دو غوش دو موان 1 باهي تو نتعداو اللي من بعدها شكون هي اف دو اكس موان 1 سور اكس بلس 1 دونك لوغسك اكس تون فير موان 1 بلس تشبه هذه هي نفسها اف بريم اون موان 1 ولا فين تو احنا نخدمو ا دروات باهي دونك هذه اش نكتبها لكم تابوني دونك ليميت الثانيه لا ليميت لوغسك اكس تون فير موان 1 plus de f de x بالخدمة تاع السينسو داكوغ
Donc, je m'excuse, c'est ici de 1, d'accord? Donc, c'est x plus 1, je m'excuse. Donc, ça fait la limite lorsque x tend vers moins 1 plus de quoi? f dx, f de 1, je connais, et 1, et f de moins 1, كالعادة, ou l'autre, c'est x moins 1, معناها x moins x0. Donc, ça fait finalement f' de 1 de moins 1, on est où à droite. B, كالعادة عندي tangente, d'accord? نمشي tangente نتاعي. دونك في الحالة نتاعي يوصلها. دونك باش نحكي تو ادروات، دونك باش نخدم في التونجونت هذه. باهي، دونك كيما تلاحظوا الدروات نتاعي هذه كيفني دي كرواسون، دونك البونت نتاعها الأ، تابعوني لو أ، دونك في الحالة نتاعي هذه سي نيجاتيف. الأ هو بوجودو اف بريم دو اكس زيرو، سيتادير اف بريم دو ان، اوني او ادروات، اف بريم دو ان ادروات، داكوغ، دونك سي نيجاتيف، داكوغ. باهي، دونك كيفاش باش نلقاو الفالور؟ دونك نهبطو نمشيو هكا ان كارو اونيتي ونهبطو حتى لفين؟ حتى الانترسيكسيون مع لا طونجونت. دونك مشينا هكا كي نهبطو هكا، دونك الانترسيكسيون قداش عملنا لهنا؟ مون با، دونك عملنا اونيتي، داكوغ. دونك صافي، دونك سيت فالور لا قداش؟ 1، داكوغ. اما احنا البونت نتاعنا كيفني نيجاتيف، معناها الاف بريم سي نيجاتيف، دونك ناخدو لوبوزي، داكوغ. دونك سي موان 1. Cette limite là, مش كيما الأخرى سي بلس. دونك أنا وريت خدمنا دو كا ديفيرون، داكوغ، بلس مرة بوزيتيف ومرة نيجاتيف سيفون لا بونت، معناها الاف بريم دو اكس زيرو هي اللي هي الأ، مرة نيجاتيف ومرة بوزيتيف، داكوغ. باهي، دونك تو كملنا الكيستيون دي، تو باش نمشيو اف بريم دو دو. دونك اف بريم دو دو à quoi est égal؟ Donc, fait 2, donc on est ici. D'accord? Donc, fait 2, qui fait une autre tangente. Donc, elle est le point 2 de coordonnées. Donc, 1, 2, 3 et 4. Donc, le point de coordonnées 2, 4. D'accord? Une tangente. B. Donc, f' de 2 a une valeur. Qui fait la valeur? Donc, qui va la tangente? Le sens de كيما هذه، داكوغ. دونك البونت الأ هي الاف بريم دو 2، دونك سي اف بريم دو 2 تكون بوزيتيف اوتوماتيكمون، دونك اف بريم دو 2 تكون بوزيتيف. دونك باش نمشي ان كارو اونيتي ونعمل انترسيكسيون مع شكون؟ مع الطونجونت. توا هي طونجونت، دونك مشيت هكا وطلعت هكا دو كارو، دونك صافي 2. مدوبا قلت هي الاف بريم دو 2 سي بوزيتيف، دونك الفالور نتاعها قداش؟ سي. وكيما تلاحظوا à gauche ou droite c'est la même tangente، مش كيما لهنا عند دو دومي tangente. باهي، وهكا تو كملنا الكيستيون دوزيام. باهي، تو باش نتعداو كيستيون تري امبورطون تروزيامون. بربي يدير رجعوا بالكدا، خاطر دخلت تكونوا في فونكسيون نوتر فونكسيون ديريفي او نوتر فونكسيون. دونك تو عطاني سؤال قال فونكسيون ديفينيسيون اخ باغ كوا h de x égale à x au carré multiplié par f de x. Ben, allez montrer que la limite lorsque x tend vers 2, h de x moins h de 2 sur x moins 2 égale à 24. معناها عبارة أخرى قال لي h prime de 2 معناها le nombre dérivé en 2 égale par la fonction h égale à 24. Ben, ودو بعد قال لي أعطيني la tangente. Donnez alors la tangente اللي قبيله عطينا الفورم معناها كانونيك نتاع tangente في ان بوان، داكوغ. باهي، تو باش نمشيو بالمرحله ونفسر لكم، خليكم معناها تتعاودوا. باهي، شنو هي الفونكسيون اللي عطيها لي؟ تبعوني بالكدا. باهي، دونك الفونكسيون نتاعي هاش هي اكس او كاري في الاف دو اكس. دونك ما نجم نحكي على ديرافيبيليتي، باش نحكي على الهاش. عنديش انا الهاش مصوره، عنديش اكسبرسيون نتاعها اكس، لا عندي اكسبرسيون اون فورم دو اكس او كاري في cette fonction là اللي مصورة. باهي، دونك أنا أول حاجة h دو إكس كيف إني إيكال إكس أو كاري في الإف دو إكس. باهي، دونك الفونكسيون اش قال ديفيني سور إكس. باهي، دونك تو باش نحكيو على الديرافيبيليتي، باش نحكيو على النومبر ديريفي. دونك شماش نقولو؟ نقولولو أنا إف هاش كيف إني إي لو برودوي كيف إنو دو دو فونكسيون كيف إنهم ديريفابل سور إي. علاش؟ سور إي شكون هما؟ إكس أو كاري هذه كيف إني بولينوم، دونك ديريفابل سور إي اف دو إكس. Donc les produits de fonctions dérivables
سامحوني على اي ان تي خدوا دو فونكسيون سور اي اللي هما اكس كاري اف دي اكس. دونك كيف هي دي لو برودوي دو فونكسيون ديريفابل دونك الهاش اي كيف اي ديريفابل سور ار. باهي باهي تبعون. باهي تو نذكركم بحاجه، فونكسيون نتاعي هي تكتب هاش دو اكس تبعوني تكتب كيما فونكسيون يو فوا في. لا ما تركزوش فيها اليو فوا في. باهي الديريفي نتاع البرودوي هو شكون هو يو بريم في الفي بلس يو فوا في بريم. باهي في الحالة هذه دونك بوغ تو اكس ابارتي ان ار باش نحسبو لو ديريفي نتاعها. دونك اش بريم دو اكس سي كوا لو ديريفي دو اكس كاري سي لهنا سي 2 اكس والفي شكون هي الاف دونك فوا اف دو اكس وتو اليو شكون هي الاكس كاري دونك صافي اكس كاري ملتيبلي ديريفي دو في دو اكس شكون هي ديريفي دو اف دو اكس سيتادير اف بريم دو اكس. سي بون ولا لا؟ باهي تو نرجع لليميت نتاعي. تبعوني واش نكتب لكم لازم نلقاها 24. دونك لا ليميت واش حاجته لا ليميت donc lorsque x tend vers 2 de h de x moins h de 2 sur x moins 2 à quoi est égal. C'est quoi ça? C'est le nombre dérivé de h en quoi? En 2. Donc, كيفاش تحصل عليه نعوض x بهنا cette expression ب 2. Donc ça fait 2 fois 2 نعوض بالx fois f de 2 plus x au carré, donc je نعوض x ب 2 donc ça fait 2 au carré fois f prime de 2 اللي كنا نحسبوا فيها قبيل. باهي تبعون donc ça fait 4 donc 2 fois 2 ça fait 4 f de 2 من الجرافيك قداش قلنا نعاود نقراوها أواه de 2 donc 1 2 3 et 4 donc f de 2 c'est 4 donc fois 4 باهي 2 carré قلنا ça fait 4 f prime de 2 هاو كنا نحسبوا فيها سامحوني f prime de 2 c'est combien? C'est 2 d'accord كنا نحسبوا فيها donc ça fait 2 donc fois 2 donc ça fait finalement 16 à 8 donc ça fait combien? 24 d'accord donc le résultat d'accord bien هذه donc هذه troisièmement petit a تو نتعدى petit b شقالي تو نرجع نعاود نقرا الكيسيون بساج قالي دوني alors une équation de la tangente à la courbe h au point d'abscisse donc tangente نسميها t donc هذيك t سميتها لكم ك معناها فورم جينيرال donc t tangente en x0 donc حتى تحبوا نحطوها x0 حتى ميساج donc de la forme y f donc سامحوني من نخدموا احنا شنو هي الفونكسيون h donc h prime de x0 تابعوني باش نكتب لكم فورم كانونيك ميساج مرة أخرى فوا x moins x0 plus f de x je m'excuse غلط confusion h de x0 donc نخدمو la tangente en x0 قلت n'importe quel x0 par la fonction h c'est quoi y égale h prime de x0 x moins x0 plus h de x0 باهي donc في الحالة هذه أنا وين نخدم في الدو donc نمشي نسميها la tangente t y égale, c'est quoi? H' de 2, x moins 2, plus h de 2. B. H' de 2, donc c'est 24, x moins 2. H de 2 c'est quoi? نجم نحسبها شكون هي h de 2 هي 2 carré في ال f de 2 عوض x ب 2 donc ça fait 2 carré في ال f de 2 d'accord donc ça fait 24 abonné donc 24 نعمل développement 24 fois x ما نخليهاش هكا نعمل développement رد à droite d'accord donc ça fait 24 fois x donc 24 fois moins 2 donc ça fait moins 48 d'accord من بعد عندي 4 donc ça fait 4 غنمشي با با f de 2 قداش قريناها قبيله قلت لكم f de 2 donc ça fait 4 f de 2 d'accord f de 2 c'est 4 donc ça fait 16 donc ça fait finalement 24x moins 48 plus 16 donc finalement t l'équation c'est 24x moins 48 plus 16 ça fait moins 32 c'est y ودي l'équation نتاعي donc كي جيت عندي كورب مصورة tangente نتاعي في البوان d'abscisse 2
d'accord. L'image c'est combien de la 16, c'est quoi? Y égale à 24x moins 32. Maintenant, le développement d'Anna, cette équation, d'accord. Merci, à la prochaine, Inch'Allah.